ضرورت دی طرح میں ہئی، عنایت دی۔ آہا، واہ، واہ، واہ۔ مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل اختر عبرت کو سبسکرائب کرنا نہ بھولیے گا اور گھنٹی کا بٹن دبا کر آل پر کلک کریں تاکہ مزید اچھی آنے والی نئی ویڈیو آپ سبھی کرم فرماؤں تک پہنچ سکے۔ اڄ سئیں رکیسو کیہ توݨی رستہ محاصرے والو۔ واہ۔ رکیسو کیہ توݨی رستہ محاصرے والو۔ جیوو اتے جیوݨ ݙیو معاشرے والو۔ واہ، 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 واہ۔ اتھاں گر تاج محل ہے تاں ہووے پیا کوثر۔ واہ۔ اتھاں گر تاج محل ہے تاں ہووے پیا کوثر۔ جیو۔ اتھاں مینار پاکستان آگرے والو۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ اتھاں گر تاج محل ہے تاں ہووے پیا کوثر۔ اتھاں مینار پاکستان ہے آگرے والو۔ زندہ باد، زندہ باد۔ غزل عرض سئیں۔ بسم اللہ۔ عرض سئیں، ٻجھارت ٻئی طرح میں ہئی، کہاوت ٻئی طرح میں ہئی۔ جیو۔ ٻجھارت ٻئی طرح میں ہئی، کہاوت ٻئی طرح میں ہئی، سماعت ٻئی طرح میں ہئی، اطاعت ٻئی طرح میں ہئی۔ جیو، جیو، واہ، واہ، واہ۔ سماعت ٻئی طرح میں ہئی، اطاعت ٻئی طرح میں ہئی۔ جیو، جیو۔ سݨیم کہیں دور وچ زندہ دفن کر ݙیندے ہن دھیریں۔ ہاں۔ سݨیم کہیں دور وچ زندہ دفن کر ݙیندے ہن دھیریں۔ ثقافت ٻئی طرح میں ہئی، جہالت ٻئی طرح میں ہئی۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ حسین ابن علی دی کربلا وچ جنگ دے ویلھے۔ واہ۔ حسین ابن علی دی کربلا وچ جنگ دے ویلھے، شجاعت ٻئی طرح میں ہئی، شہادت ٻئی طرح میں ہئی۔ آہا ہا، بھلا شعر پڑھو۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ حسین ابن علی دی کربلا وچ جنگ دے ویلھے، سبحان اللہ۔ شجاعت ٻئی طرح میں ہئی، شہادت ٻئی طرح میں ہئی۔ واہ، واہ، واہ۔ میݙے دم نال سڄݨیں دا رویہ کیا ݙساواں میں۔ واہ واہ، واہ واہ۔ میݙے دم نال سڄݨیں دا رویہ کیا ݙساواں میں۔ محبت ٻئی طرح میں ہئی، عداوت ٻئی طرح۔ ہاں، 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 ہاں۔ بھلا شعر، بھلا، واہ، واہ، واہ۔ ہر ہیرے بیٹھے ٹکے۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ میݙے دم نال سڄݨیں دا رویہ کیا ݙساواں میں۔ واہ۔ محبت ٻئی طرح میں ہئی، عداوت ٻئی طرح میں ہئی۔ واہ، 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 واہ۔ اور جیڑھی شے طلب کیتی ہم، او مل تاں پئی اے بر کوثر۔ جیڑھی شے طلب کیتی ہم، او مل تاں پئی اے بر کوثر۔ ضرورت ٻئی طرح میں ہئی، اطاعت ٻئی طرح۔ واہ، واہ، واہ۔ عنایت۔ عنایت ٻئی طرح۔ واہ، واہ، واہ۔ بھلا شعر پڑھو۔ واہ، واہ، واہ۔ جیڑھی شے طلب کیتی ہم، او مل تاں پئی اے بر کوثر۔ جیڑھی شے طلب کیتی ہم، واہ، واہ، واہ۔ او مل تاں پئی اے بر کوثر۔ ضرورت ٻئی طرح میں ہئی، عنایت ٻئی۔ آہا۔ واہ، واہ، واہ۔